الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن فقرات تحديد النار ما يكون النار ما يكون عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن فقرات تحديد النار ما يكون النار ما يكون يا من تقال وعزل عيب بحدي سنة حسان وريتهم أمثلتي أنجلت في أبنو حبيبو أميتنا وسيو كبرمبو نجزانا قبرقزو نجزانا قبرقزو نجزانا قبرقزو أميتنا وسيو كبرمبو مسمطنا راي هاريبو غلاي أختيتو أبلاي عين مسددة عين صلاتنا قدنا يونبر ما استزانينا رح مسوفرة درتنا كدفة دولنا بحبار حوخنا كدفة ولا باش غيزة فتت العدة تفاني ونخو حنت خيس ليبي كم تحلو سنتنا يابا كان دي الفتحي أبنو حبيبي أميتنا وتخدمنا نجزانا قبرقزو عيني حسان عيني تتابعي عيني ننقيرو كتلمت مساي عيني تلمات كيرو قدما كنت مسمتعنا سعيدنا صلى دلونات دلونتنا دلونت دلونتنا دلونت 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 ذهبنا هلاونت وقاين دلنا زلنا دبلوماسين قالنجن افريتنا بالكاي تحممنا احنا وقاين دلنا سخاون وقاين اللي كان كالك ادامنا تتلقى اب كالك اكبر دبلوماس ودبلوماسنا بالكادما تبونا يتعبت انا يلون توم يو انكا كلتيون وقنات نوقي دالو لودو جن افريدو سقنطيرتو نابلكم يتربشنا كينات نحرز ما تزرايكم الله يتكم تو انت تصبي لهم من يونت قداك فتحوا تصبيو زلهم نحرت كوينات كما تدلي لكم شجرك فتحت لي وانت لهم what are you waiting for عهاتكم زملكات قداي انت قينو انت تصبي لهم بمبال ابون مبرهي بو مالو سلازي بحفشا نايطليان ديليجيشن ابز قربا كما تصمخانون حبيرو له ازون حدا قداسيو انا بوعل زخده ديلكو قبركم زغلون حبيرو له very important طليان كن كينوتم سانا ناي شركنت تقبرو نابي إثيوبيا ون جورج ميلوني لانكنا بزناي فود قال ملز بحال كيد مخانا سلازي نغار زلو ستيل قال نغار كتقبر كتكلالو طليان زبلون ناب دمص زخده دارغا صاوعيد زا مثلا نيرو اما وداتا بزعبا ميديا صبو غير تزاريبو ابز ميديا ابز channel بزعق زينا نزارب ميديا قداسيو he knows that he understands that سلازي ام ميديا زلا على تكرو غيرنا نصرح لنا زياده دما اب اونتاو زينا اب ايرتراز غبر زلو نغرات نحنا زياده كنقعو حكم كلالنا كوردينيت زخونه سراح كنسرح لنا نزيا فابريكا زيا نخنتخلا دياسبورا انتي كساطفو يقول نزبل ابزي تاتيوتي حبراو سراح زياده اجي ني بريزنت سياس بقربا نحنت فابريكا باصع تخون كنحطو ويون بزعبو ملس كباين صبيانينا جن هذا انا كمناتي حسب انفستمنت كوميشن قيمو اتي انفست كوميشن سنتر كوينو نزنا دياسبورا راي هاندل زقبر مغنياتو let's be frank تزعبي يتصقمنا افريكا لو منتايو foreign direct investment اب افريكا تصقم كوينلو تجنزب اي كيدنيو قلملس لزبال اتزمص كا كل غزي مزمازي كمزمز دالمبر كما عبل زدلي investment اب افريكا كيدنيو سلازي نزا صقم زيان كنبدن تخينا اتمنغسي ولا public private sector combination غيرنا منغستي 15% ديو 5% ديو كعز نتتريفو زلو غاب كن اتي برايفت سيكتور كواسعلو تباهيلو حنت فابريكا لك كم زنايس كاتلاس غبروا زلو حنت فابريكا ناي عسامع الشقيت الساقن زياده نوشت عدي مغنياتو تقمت بزغل فريج زلو يلنا نبغزانا فريج ينبرنا سلازي عساخه هذا كابت قلتي في بلاشو مكبيو هوابيم تمالتي هاغراو على بزنس مرئتن هاغراو على بزنس مرئتن it was كندي سبت تساتفهم لو قرب اسكا نغرنا بزحات سبات ديفولت وصل زلو اسكا بزعبو قرب نغرنا كمينيرو بخمي اورجنايز كوين نسخه كابتم اورجنايزين كوميتي خانيركا انتاي تزري بابو انتاي وصيت كمصيت كونفرنسيتي
حجي اب شحن شعاتي ميتن تسعان أربعتن نطبي مكايرة يا إيرترا نيرا مخنياتو تناي investment code شعي وزيو ماكرو بوليسي شعي وزيو مستفى على دوكومنتات شعي وزيو شعوت شحن شعاتي من تسعان حمشن حسابات نحن هنا بحتى وفاليو قريبو شم سبكي تقصكو المينستر نقدي نمنتاي وعلى ديك بر مخنياتو إذا أمثلة ماكرو بوليسي إذا أمثلة ناي investment code وزيو نهالوه نحن ترى يكون زي سرحتين من قصة ما لا يفلتون يوم سلازي نمنتاي حزبي خمس فلتو سرحتين من قصة خمس فلتو ديك بر بالحسب غريبو أمريكا كاب أوروبا كاب حجرات عرب كمون قال حفيلو نيرترا كيدو حرشاز جبر فابريكاز جبر يلا نبلي اللهون جن دروتيو مغنياتو زبس حزب عبد الجزلو سرحتين مالت مويا يزلو دموستنيايو سدر اللو تخانتاي مالتي اسوريو انتاي غنا لو مبزحتو كابيتال اللو ገንዘብ አለው ስለዚህ ገንዘብ እዚያ ሓደው ገዛ ሰሪሑ ክጥቀመላ ዝኽእል መጻኢዩ ከውሕሰላ ኽእል ካለ ድማ እተን ኣብ ኤርትራ ዘለዋ ካምፓኒታት ናይ ብርኪ ትካላት ዝበሃላ ንኣብነት እቲ ናይስ ዝበሃል ናይ ኤርትራ ናይ ኢንሹራንስ ካምፓኒ ክኸውን ይኽእል እቲ ናይ ኤምናኮ ዝበሃል ናይ ዕደና ካምፓኒ ክኸውን ይኽእል እቲ ናይ መግብን ጥሪትን ዝበሃል ዘሎ ነዚ ናይ ትሕቲ ዲጋታት ዘሎ ዝሰርሕ ዘሎ ትካል ንሱ ክኸውን ይኽእል ካልኦት እውን ኣለዉ ብዙሓት ኣብ ሃብቲ ዓሳ ዘሎ ትካል ክኸውን ይኽእል እዞም ትካላት እዚኣቶም ፓብሊክ ኮይኖም ግን ምስ ፕራይቬት ሴክተር ኢንቨስተር ከም ኮይኑ ሓደ እቲ ፕራይቬት ሴክተር ዘሎ ገለ ክፋል ኢንቨስተር ኮይኑ ንኽኣቱ ክስራሓሉ እንተዝኽእል ምክንያቱ ኣብ ክንዲ ኣብ ሴቪንግ ኣካውንት ጥራይ ጌርካያ ገንዘብካ ቁርብትለይ ወለድ ክገብረልካ ዝኽእል which is good ወለድ እውን ፅቡቕ እዩ ኣብ ኢንቨስትመንት ዓለማት ኢኻ ካብቲ መኽሰብቲ ትካል ክገብሮ ዝኽእል ሓደ ንህዝብኻ ኢኻ ተበርክት ዘለኻ ምክንያቱ ፋብሪካ ንክሃንፁ መንግስቲ ኤርትራ ፋብሪካ ንክሃንፅ ጠፊእዋ ኣይኮነን ግን ካፒታል ክሓፅሮ ይኽእል እዩ ከም ማንም መንግስቲ ኣብ ዓለም ዘሎ ስለዚ ነዚ ዘሎ ፖቴንሻል ንምምዝማዝ ሓሳባት ኣብ ፌስቲቫላት ነቲ ኣብ ደገ ዘሎ ሰብ ኣልርቤት ካብ ተራ ቻሪቲ ጥራይ ናብ ኢንቨስትመንት ምክንያቱ ወፈያ እንድሕር ኢልካ ሰብ ሚእቲ ዝባካ ኢንቨስትመንት ተልካ ግን 10,000 ክባካ ይኽእል there's a difference ኣው ንወፈያ ድሩት ገንዘብ እዩ ዝህብ ሰብ ወፈያ ስለ ዝኾነ ኢንቨስት ክትብሎ ከለካ ግን ረብሓውን ስለ ዘለዎ ኣብ ኤርትራ ድማ ምስቲ ብልሽውና ዘየለ ቁርጡ ኣካይዳ ዘሎ እቲ ገንዘብ ክኸይድ ከሎ ዓበይቲ ነገራት ክገብር ምኻለ and these are the kind of conversations ኣነ ኣብዚ ቻነለይ ካብ ኤርትራ ሓሳባት ተበጊሱ ኣብ ዲያስፖራ ክመፅእ ከሎ ዝያዳ ክንደፍኣሉ ንኽእል ሰዓት ከይኣኸሎ ከሎ ከይተባላሸው ከሎ ነገር ፋልካ ናይ ከውንን እዩ ክትብል ግቡእ እዩ እዚ ሓደ ዲፕሎማሲ ነቲ ዘየድሊ ነገር ቀዲሞ እውን ጠቂሰየ ነይረ ምስ ናይ ኢማራታት ተኣሳሲረ ምፅአ ነይረ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ስርዓት ካልእ ቀዳምነታት ኣለዎ እንድሕር ክሰርሕ ደልዩ ቀዳምነታቱ ገዲፉ ኣብ ዘየድልዮ ጉዳይ ኣትዩ ህውከት ዝፈጥረሉ ምክንያት እንታይ እዩ የድሊ ኣየድሊ ናየድልየካል እዩ ከምኡ ዝኣመሰለ ነገር ኣየድልኒ ጣቋ ናይ ዘረባ እናምፃኻ እናጠዋወኻ ከባቢና ሕልኽላኽ እዩ ኣገዳስነት ንኩሉ ተዳሊና ክንፀንሕ ኣለና ትብል ሓንሳብ ወደብ ክንሕዝ ኢና ሓንሳብ ተነብል ኢና እከለ ከምዚ ኢልና ነታንያሁ ከምዚ ኢልና ሓደ ከምዚ ኢልና ኣየድልየኩምን እዚኣታ መልእኽቲ ማለት እዩ ዲፕሎማሲ ከዓ ፍሽኽ እናበልካ በጋጣሚታት ኣብ ድግስ ተራኺብካ ሰላም ስለተባሃልካ ስእሊ ስለዝወሰድካ ኣይኮነን ከምዚኦም ዝኣመሰሉ ሓደጋታት ክመፁ ከለዉ ኣይፋሉን ኣየድልየናን እዩ ክትብል ኣብኡ ዘድልየካ ዲፕሎማሲ ክትሰርሕ ክትክእል ኣለካ በዚ ጀሚርናዮ ዘለና ከዓ እዛ ንብላ ዘለና ደጋጊምና ንብላ ኤርትራ ከምዚ ተሓስብ ኣላ ኤርትራ ከም ትገብር ኣላ ጠቐነ እዩ ከምዚ ኣየድልየካን እዩ ንሰብ ከተደናግር ኣይትኽእልን ኢኻ ንሰብ ሓሲኻ ከተጋግውን የብልካን ፅባሕ ንጎ ሳዕቤን ምስ መፀ ንሳዕቤን ከተጋንን የብልካን ሳዕቤን ከይመፅ ከሎ ሕጂ ደው ኣብል ሓደ ኣብ ጎደበና ማለት እዩ እዚ ናይ ሱዳን ከምዚ ክገልፆ ፀናሕኩ እዩ ፅባሕ ድሕሪ ፅባሕ ኮነና ቀሰኢልና ንረኻኽበሉ ኢልና ንገድፎ ኣይኮነን ለይትን መዓልትን ንስራሓሉ ዘለና እዩ ሱዳናውያን ካብ ዘለዎ ክወፅሉ 10 ግዜ ናይ ዩኤን ናይ ገበርቲ ሰናይ ነጋዶ በብዝበትን እናመፁ ነቲ ጉዳይ ከመሓላልኽዎ ኣዳውኩም ኣክቡ ጉደፍዎም ናይ ክልተ ሰባት ባእሲ ይኮነን ናይ ክልተ ጀነራላት ጉዳይ ኣይኮነን ናይ ደገ ወራሪ ሓቂ ተሊኩም ነቶም ዝፅይቑ ዘለዉ ኣብዚ ጉዳይ እዚ ዝሕንክሩ ዘለዉ ንዓታቶም ከይትኩም ኣፋ ኣይፋል በልዎም ተዘየሎ
ተባይሶም ከምዚ ኮይኖም ህዝቢ ጠምዩ ህዝቢ ፋሕፋሕ ኢሉ ህዝቢ ተሰዲዱ ዝኸፍአ ዕንወት ወይ ዲዛስተር ኣብ ዓለም መፅእ ኣሎ እናበልካ ኣጋዊሕካ መንበሊስካ ዕምሪ ናይ ሽግር ከተናውሕ ዩኤን ብፍላይ ምስ ዩኤን ዝካየድ ዲፕሎማሲ ድሕር ኣሎ ኣብ ሱዳን ጥራይ ኣይኮነን ኣብ ተፈላለየ ናይ ዓለም ከባቢታት ዩኤን ዝገብሮ ዘሎ ጉልባብ ንዓሎ ንስርቂ ንምጥፍፋእ ንቅትለት ናይ ሰባት መወዳእታ ይብሉን ብጉልባብ ናይ ረድኤት ትካል ኣሎ ናይ ዓዲ ከለ ናይ ረድኤት ትካል ኣሎ ናይ ዓዲ ከለ ዋኒኒ ቢዝነስ ኮይኑ ኣይድልኒ ብሱዳን ቢዝነስ ከምዛ መሰለ የድልኒ ሱዳናውያን ባዕላቶም ሽግሮም ክፈትሑ ይኽእሉ እዮም መርሓ ጎደኖም ንፁር እዩ መምርሒን ምክርን ዘድልዮም ኣይኮነን ናይ ደገ ኢድ ምትእትታው ደው ክብል ክኽእል ኣለዎ ስለዚ ኣዳውኩም ኣክቡ ምባል ቀሊል ነገር ኣይኮነን ካብኡ ናብኡ ብኣሞይ እውን ኣብታ ቃለ መሕትት ጠቂሰያ ነይረ ብዙሕ ግዜ ንሰርሓሉ ጎደቦ ኣለና እቲ ጎደቦ ንብሎ መግለፂ ኣለዎ ብጂኦግራፍ ብሃገራት ብህዝብታት ብታሪክ ብተፈላለየ ካልእ መለክዒታት ትኸቶ ተብሎ ኣብዚ ጎደቦ እዚ ርግኣት ክንመፅእ ንደሊ ኪኖ ርግኣት ምምላእ ክህሉ ኣለዎ ጥምረት ኢንተግሬሽን ክህሉ ክእል ኣለዎ ንኡ ዝኸውን ሃዋዊ ኢኻ ትፈጥር ፅባሕ ድሕሪ ፅባሕ ክኸውን ኢልካ ተሓስብን ኢኻ እቲ ዲፕሎማሲ ዝካየድ ግን ነዚ ጥምረት እዚ ክፈጥር ዝኽእል ጎስጓስ ወይ ድማ ንጥፈታት ክኸውን ክኽእል ኣለዎ ምምዝባላት ኣሎ ዝበዝሕ ቅልውላዋት ካብ ኢምባላንስ ዝመፅእ ሚዛን ምውዳን እንድሕር ደየሎ ኮይኑ ኩሉ ግዜ ቅልውላው ኣሎ ስለዚ ኣብዞም ዞባውያን ጉዳያት ንብሎም ኩሉ ኣብቲ ዞባ ዘሎ ክዋሳእ ክሳተፍ ክኽእል ኣለዎ ብኸመይ መንገዲ ዝሳተፍ ከመይ ገይሩ ዝሰርሕ ኣለውና እንዲኦም ውድባት ከም ኢጋድ መሳሊ ከም ኣፍሪካን ዩኒዮን መሳሊ ኣለውና እንዲኦም ኢልካ ኣብኣቶም ተፀቢኻ ተብል ኣይትኽእልን ብኣጠቃላሊ ግን ምስ ጎረባብትና ኣብ ውሽጢ ትጎደቦ ኣለዋ ንብለን ሃገራት ብቐጥታ መልእኽትና ኣበርክቶኹም ግበሩ ኣበርክቶኹም ድሕር ደየለ ሃጓፍ ይፍጠር ኣሎ ብፍላይ እቶም ዓበይቲ በርክቶ ክገብሩ ዝኽእሉ ኣበርክቶኦም ከዕብዩ ክእሉ ኣለዎም ከም ኣብነት ግብፂ እንድሕር ወሲድና ግብፂ ኣበርክቶኣ ከተዕቢ ክትክእል ኣለዋ ኣብ ኩሉ ከባቢታት መተካእታ ኮኑ ንህልዋት ህዝብታት ኣፀጊዕኻ ዝስራሕ እንዘይኮነ ብደገፍ ደረጃ ኣድማዒ ኣበርክቶ ኩሉ ምእንቲ ኣብ ኩሉ ከባቢታት ምትሕጋዝ ከድሊ ስለ ዝኾነ ኣበርክቶኹም ኣይተውሕዱ ስዑድያ ኣበርክቶኹም ኣይተውሕዱ ካልኦት ንኣሽቱ ዝበሃላ ሃገራት ተልዮም ዋላ ጅቡትን ሶማልን እውን ኣበርክቶኹም ግበሩ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ዓልቕልቕ ኣብ ሶማል ዝመፅእ ዘሎ ኣብ በዓል ደቡብ ሱዳን ዝፍጠር ዘሎ ፀገማት እውን ቀሊል ብድሆ ኣይኮነን ንዓኣቶም ብቐጥታ ምስቶም ዝምልከቶም ዘድልየካ ዲፕሎማሲ ተካይደሉ ክትክእል ኣለካ ተራ ናይ ኢማራት ዳርጋ ኣብዚ እዋን እዚ ኤሌፈንት ኢን ደ ሩም ዝበሃል ሰብ ረጊፁ ዝሓልፎ ዘሎ ኣብ ክውንነት ግን ዞባና ዝለዓለ ናይ ምርባሽ ወይ እውን ብዙሕ ሽግራት ኣብ ዞባና ዝፈጥር ዘሎ ዝኾነ መራሒ ድማ ተቢዑ ክዛረቦ ዘይክእል ዘሎ ኩነታት ናይ ኢማራት እዩ ነይሩ ኣብዚያ ናይ ሎሚ ብግልፂ ኣትዩ ትገብርዎ ዘለኹም ፅቡቅ ጌርና ፈሊጥና ኣለና እንታይ ትገብሩ ኣለኹም ነዚ ዞባ እንታይ ፀገም ትፈጥርዎ ኣለኹም ናትኩም ኣጀንዳ እውን ኣይኮነን ኣብ በዓልቲ ናፅነት ትንክፍ ኣቢልዋ ነይሩ ሕጂ ግን ናትኩም ኣጀንዳ ኣይኮነን እዚ ኣብዚ ጉዳይ ዝዋስኡ ዘለዉ እስራኤል ዝበሃል ብቐንዱ ኣሜሪካን ፈረንሳን ድማ ብድሕሪ መጋረጃ ኣብ ዘለውሉ ኩነታት ኢና ንርኢ ዘለና ብምባል ዳርጋ ማስክ ኦፍ ኩሉ ማስክታት ብቐጥታ ነቲ ንጉስ ናይ ኢማራት ልዕሊ ኩሉ ድማ ከም ኣቦኻ ኮን ኢልዎ ኣቦኡ ንዑ ሕጂ ፕሬዚደንት ኢሳያስ ከም ክብል ሰሚዐ ኣለዎ ግን ሓደ ሓያል ኤክስፐርትስ ከመይ ዝበለ ንጉስ ከም ዝነበረ እቲ ሼክ ዛይድ ማለት እዩ ሓደ ካብቶም ናይ ብሓቂ ለጋሳት ንትኽክል ናይቲ ዓረብ ባህሊ ዘንፀባርቕ ንርሑቕ ዝጥምት ለጋስን ጥዑይ ሰብን ከም ዝነበረ ብትኽክል ጥዑይ ከም ዝነበረ ብዙሓት እዮም ዝገልፅዎ ከመይ ገይሩ እዚ ሕጂ እዚ ወዱ እዚ ዝበኽሩ ወዱ ከዓ እዚ ዓይነት ባህሪ ከማዕብል ክኢሉ ኢሎም ብዙሓት እዮም ዝፈላሰፉ ብፍላይ ብዙሓት ሪሰርች ሰንተርስ ኣብዚ እዋን እዚ ብዛዕባ እዚ ናይ ቤን ዛይድ ብብዝሒ እዮም ዝዛረቡ ከመይ ገይሩ ሓደ እስላማዊ መራሒ ንሃገራት እስላም ይዕኑ ዝብል ሓደ ከም ሓደ ዓብዪ መዛረቢ ነጥቢ ኮይኑ ዘሎ ንሃገራት እስላም ዝያዳ ዝሃስብ ዘሎ እቲ ናይ ኢማራት ብፍላይ ናይቲ ንጉስ ናይ ኢማራት በዚ ብዙሕ ብዛዕባ ይትረብ ስራት ሚት ባግበራ ስለዚ ብዛዕባ ርግፀኛ እየ ንሶሻል ሚድያ ዶሚኔት ክገብር ዝኽእል ኢንፑት ሂቡ ከም ዘሎ
تتابع قدامي استنكفات راكن دي سبات بوست جرب مانيرم حجرما I'm pretty sure بزعبا زبزح كزربيو داينا السودان كا I think تا قداينا السودان وتصبو غير تزاري بنتين تا كم زكادت العلامة دما أو قداينا إثيوبيا يدو يتلو ويون بزعبا قداينا إثيوبيا تزاري بسلز بها نو بقداينا زوبانان نعنا زتنكفنا رسنكخون سلزلو ويلو ناي سومال تنكيف نيرو ناي إثيوبيا تنكيف نيرو ناي السودان دما تنكيف له مثلني سلازي تناي ريجن قداي بخمزي شفافي له حليفوا أبتناي زوبا كما تخلو دارجا تتصلاتات بمولو تنكيف ولو من عبنت أب عند أتوكروناتنا نبحرشة مخانو تأتوكرونا يتقطبا نبحرشة زتوكرا كم زغنة حرشة كبهال كله أكل فرتات كله خون كم زغلن أنتي محجي سمعيها زي فلتجن لومي دقاقي مزبلا نطبر مانتانيرا أب ماي أخول مريت لنا بيرترا زأكل مريت لنا كمدما زأكل ماي ونحزنا لنا سلازي ماي مريتنا له كمي غيرنا نتزلنا تصقاتات كنت قمل نخل اذا تنبه زرباي نيرو زياده ابتي irrigation كنت قمل نخل او حصرتات كم زلون اب حبت عسا تغلالا كم زي تعودنا تغلالا تني حبت عسا انا بزوح غزي حتى ونزدلنا بنتلا بزوح غزي اي تعودنا لوني زبل سلامتاي زي تعودنا له what happened اتزعديو ردت زي معواد فتر زلو اتناي من سي بمعبل زخدوديو نت زي معواد فتر زلو اتقراديو نتناي زي معواد فتر زلو الله ربيت زدقاقه ما زرباتات الله جن اوش تاتيو اتزبون كردوز خللو منقدي مبرهيه ديالو واي ارترا ابز بفله هرت عسا 100 كيلومتر 200 كيلومتر زرقع زلو كاي بحرنا وننا خلنا حزب ارترا سلمتاي بحرشات راي كنبر نبلو زلنا سلمتاي هرت عساناتنا كم مزمزو زي كالنا سلمتاي ابو انت وحده قال كفالنا حزبنا بحبت عسا كنبر زي كل ماي زي هرمه صبو كرامات زي نبرنا بلنا كم بعد اثيوبيا نچنا حزبنا كو وعديو بعسا كنبر زخل حزبس يلن دي خوينو قال نجر كم بعتونا زعما مثلا عشقنا غون كنفتن داي مخالنا سلمنتاي نابت زغال لون كانت تكر زي كالنا انتي تصقم زلو ابزي انا زياده مبرهيم دلو غون يرغن زياده من خبطات نعخاون حتى كه معناته سيراك باي ذا وين سيراك زي تفلتو ناي تشامبر اوف كوميرس ايرترا حلاف زنبريو ابو طبعا ايرترا اب تراز نبرون اقداس سبن لو مدما سكولارلي زخونه ابتي حنت كابتن زي تعودنا لنا زباله بريزنت ساس ناي ريسيرش سنترسن ناي فلتت معكنن ام معبال قرب حصرتات لنا يلو نيرو بعد سيراك دما ابو عبي ابركتوز قبر زلو انجينير ناي نداد دمايو سلاز اويل انجينيريو بس انا زلو سيراك is a very important person تقدسنا نسمعنا تنقطات كلنا نشغل قلصني سنحلو نالبات نتوم زي رحبكم تسمو ابي لخبكم سلاز دلوغي قصيلو اب irrigation حصرتات كم زلو اب ساعات تقلالا كم زي تعودنا يلو ناي ساعات بلاناتنا كم تزدلي اي كدن يلو مخنياتو حصرتات لنا اتي ناي بساعات زتكم بنداد زتكم كم تزدلي كعوتنا يكالن لنا اشت جريد نقبر لنا مودة دما ناشنال جريد كنقبريت الامانه زبل زربا سمعنا لنا انا كابتناي ساعات كابنا ابو تسفا ذهب منقصاص زلو خيني تسمعنا نيرو ستيل بوغن عقب كم زي كونه قاليصلو قصيلو بزعبا ناي غزاوتي كزارب كله بحفشات هنطبي تنكيف واي حليفو صقم كم زلو ردو كم زخونن نابو زتوكرغن اكزاكتلي انتاي كم استبهله زعبو نسيراكن كبرهالنايو ابناي تمرتي درجه نحيز زغرمن مالتيو اب عوده تمرتي كم تزدل يتعودنا نيلو ኤርትራኻ ካብና ቦስ ዝርግዕናይ ትምህርታት ደሓን ዝኾነ ውፅኢት ዘለና ኮይኑ ይስማዓና ኣነ ስለዚ ኣብቲ ናይ ትምህርቲ እቲ ካሪኩለም ይኹን ኣብቲ ዓቕሚ ሰብ ብዙሕ ዝፈተናዮ ኣይተዓወትናሉን ዝብል ተደጋጋሚ ርእይቶ ሰሚዐ ኣለኹ ወረ እዚኣ እውን ክንዘራረበላ ኢና ሲራክ ሒዝካያ ፅናዕ ቢኮዝ እዚኣ ሓንቲ ካብተን ንሕና ንብላን ንሱ ዝብላ ዘሎን ኣብ ሓደ ከምዚ የለና ዘርኢ እዩ ቀፂሉ ኣብ ኣብታነ ህንፃውን ሓዛ ገለ ነገር ኢሉ ነይራ ባውን ብዛዕባ መጓዓዝያ ሓንሳብ ጠቂስዋ ደጊሞም እውን ሓቲቶሞ ሓደ ንፁር ዝኾነ ሰሌዳ ኣሎ ዶ ምክንያቱ ናይ መጓዓዝያ ፀገም ኣሎ ኣብዛ ዓዲ ኢሉ እውን ተዛሪቦም ነይሮም ግን ብሓፈሻ እቲ ናይ መጓዓዝያ እውን ከምቲ ዝድለ ዝያዳ እኳ ናይ መጓዓዝያ ፀገም ዓብ ከም ዝኾነ ናይ ህዝቢ ጥራይ ዘይኮነ ናይ ሎጂስቲካዊ መጓዓዝያ ሽግር ከም ዘሎ ኣብቲ ሃገር ፅርግያታት ናትና ብቅዓት ናቶም ከምቲ ንሱ ዝደልዮምን ከምቲ ሃገርቱ ዝደልዮምን ደረጃ ከምዘየለ ገሊፁ ኣሎ ሓንቲ ካብተን ብዝደለኹም ክትልክዕዎ ትኽእሉ ፕሬዚደንት ኢሳያስ ግን ኣነ ሓንቲ ካብተን ዘድንቃ ነጥቢ ሂ ኣድሚትስ
he admits ኣይተዓወት ኩሉን ዝብል ሰብ ውሑድ እዩ ተደጋኒ ኣይተዓወት ኩሉን ከይትብል ክትዕሲ ኢኻ ትመርፅ መብዛሕትኡ ግዜ ያ ከምዚ ስለ ዝኾንኩ ከምዚ ስለ ዝኾንኩ ከምዚ ጌርና ኢና ኢልካ ከምዚ ምሕሳብ ኖ ኣይተዓወትና ኣላ እዚኣ ራይ እንታይ ኢና ንደል ዘለና ዋይ ስለምንታይ ኣይተዓወትና ኣላ እዚኣ መብርሂ ይህብን እዩ ስለዚ ኣብዚኣ I hope at some point መብርሂ ክወሃበና ብዙሕ ፈተነታት እናተገበረ ከሎ ብዙሕ ፃዕሪ እናተገበረ ከሎ ስለምንታይ ዘይዕወት ዘሎ ካብ ፖሊሲ ደረጃ ድዩ ፀገም ካብ ቴክኖሎጂ ሕፅረት ድዩ ፀገም ኣብ ምንታይ እዩ ዘይዕወት ዘሎ ካብ ኣብ ናይ ሕርሻ ብፍላይ ኣብ ጡጥ ፀቂጡ ብዙሕ ክዛረብ ፈቲኑ ንሕና ኣነ እኳ ጡጥ ክበሃል ከሎ ዓለ ግድርን ተሰነይን ጥራይ ዝመስለኒ ነይሩ ግን ኣብ ብዙሕ ቦታታት ግምታትን ፈተነታትን የካይዱ ከም ዘለዎ እውን ገሊፁ ነይሩ ናብ ስንዓ ገፁ ከይድ ከም ዘለዎ ድማ ኣተንቢ ነይሩ ኣብ ሶሻል ሰርቪስስ እውን ብዙሕ ተዛሪቡ ዝያዳ ፅኒኢልና ክንሪአ ኢና ብዛዕባ ዲያስፖራ እውን ተዛሪቡ ኣሎ ሕቶ ናይ ዲያስፖራ ኣብ ዝሓለፈ መዓልቲ ናፅነት ተንኪፍዋ ነይሩ ሎሚ ድማ ልርቢት ክዛረበላ ፈቲኑ ግን ኣብ መወዳእታ ብጭቡጥ ነዚ ጉዳይ እዚ ከብርህ ዘለዎ ናይ ዞባውያን ሓለፍቲ እዮም ዞባታት ምስ ዘለዎም ናይ ቁጠባ ደረጃ ከመይ ገይሩ እዩ ተዋሃህድዎ ኣብዚኣ ኣነ እውን ኣይበርሃትለይን ኣላ ስቲል እዚኣ ሞር ዳይቭ ዘድልያ እዩ ምክንያቱ ሰንትራል ኦርጋናይዜሽን ክህሉ ክኽእል ኣለዎ ካብቲ ሰንትራል ኦርጋናይዜሽን ድማ ናብ ዞባታት ዲፊውዝ ክትኸውን ተዝኽእል ደስ ምበለኒ ግን እዚኣ ሓዘ ሲራክ ካብተን ክንዘራረበለን ኢና ሓንቲ ካብተን ኣገዳሲት ዝበላ ዲፕሎማሲ ኢሉ ኣብዪ ኣሕመድ ኣይተሓሱ ኢልዎ ቦግ ኣቢልካ ትዛረብ ኢልዎ ውጋይ ንደልና ዘለና ዲፕሎማሲን ገለንጅን ዕፍሪትና በልካ ይትሕምመና ንሕና ውጋይ ንደልና ስኻ እውን ውጋይ የድልየካኒ ካልእ ቀዳምነታት ኣለካ ኣብ ካልእ ካግበር ዲፕሎማሲ ወዲ ዲፕሎማሲ እናበልካ ድማ ትቦና ይትሕብጠና ኢልዎ ነቶም ዩኤን ከዓ ክልቲኦም ወገናት ንውጊ ይዳለዉ ኣለዉ ዶ ጅን ዕፍሪት ዶ ስግንጢር ዶ እናበልኩም ኣይትረብሹና ኩናት እንድሕር ዝመፅእ ዝረኣየኩም ኣሎ ኢትኩም እቱ እንታይ ትፅበዩ ኣለኹም መን እዩ ነቲ ጉዳይ ክፈትሑ ትፅበዩ ዘለኹም ድሕሪ እቲ ኩናት ክመፅእ ደልየኹም ሞ ሽግር ክፍታሕ ትደልይዎ እንተለኹም what are you waiting for ንዓኻትኩም ዝምልከት ጉዳይ እንተኮይኑ እንታይ ትፅበዩ ኣለኹም ብምባል ኣብኡ እውን መብርሂ ይብዎም ኣሎ ስለዚ ብሓፈሻ ናይ ጥልያን ዴሌጌሽን ኣብ ዝቐረባ ክመፅእ ምዃኑ እውን ሓቢሩ ኣሎ እዚ እውን ሓደ ኣገዳሲ እዩ ናብ ውዕል ዝኸደ ዲል ክገብሩ ከም ዝኽእሉ እውን ሓቢሩ ኣሎ very important ጥልያን ግን ኪኖት ምሳና ናይ ሽርክነት ትገብሮ ናብ ኢትዮጵያ እውን ጆርጅ ሜሎኒ ለንቀና ኣብዚ ናይ ፉድ ገለመለ ዝበሃል ክትከይድ ምዃና ስለ ዝንገር ዘሎ ስቲል ገለ ነገር ክትገብር ክትክእል ኣለዋ ጥልያን ዝብል እውን ናብ ድምፂ ዝኸደ ዳርጋ ፃውዒት ዝኣመሰለ ነይሩ ኣብ መወዳእታ ብዛዕባ ሚድያ ፅቡቅ ገይሩ ተዛሪቡ ኣብዚ ቻነል እዚ ብዙሕ ግዜ ኢና ንዛረብ ሚድያ ኣገዳሲ እዩ he knows that he understands that ስለዚ ኣብ ሚድያ ዝለዓለ ኣተኩሮ ጌርና ክንሰርሕ ኣለና ዝያዳ ድማ ኣብ ኣወንታዊ ዜና ኣብ ኤርትራ ዝግበር ዘሎ ነገራት ንሕና ዝያዳ ከነጋውሖ ክንክእል ኣለና ኮኦርዲኔትድ ዝኾነ ስራሕ ክንሰርሕ ኣለና ነቲ ሚድያ ልክዕ ከም ዓውደ ኩናት ጌርኩም ወሰድዎ ኣብ ዓውደ ኩናት ድማ እጅጋኻ ሰብሲብካ ክትዋጋእ ዘለካ ኢሉ ኣሎ ስለዚ ኣብዚኣ ቻነል ብብዝሒ ንዛረበሉ ኢና ብዛዕባ ሪሰርች ሰንተርስ ኤንድ ሪሰርች ኢንስቲትዩሽንስ እውን ተዛሪቡ ኣሎ ብዛዕባ እዚኣ እውን ፅኒኢልና ምስ ሲራክ ክንትንክፋ ኢና ጀነራሊ ነዚ ይመስል ነይሩ تخالي أبكالك تريوه تقولوا so Sirak let's start with هفت عسى اسكان يجمر what happened especially أب حرشات صبوا كم زلنا جام على to some extent أب هفت عساسي سلمتها يرترا كم تزدله ديجز قصتي الكات قمت فلما ناي بريزيدنت إسحاق ناي شعبية بحريات هنردو لنا مخنياتو أي قبرنان أي تسرحن أي تعاوتنان كبال كله بتزوج أنا مدب ميتي أي تتقبرن مال التراهيو ذكرني بحال في شوعات شمون تورحي قبر خم عينة زربا مجلساتي ونيرو ብዙሓት ሰባት ብዙሕ ዋጭ ብሉ ነይሮም ከምዚ ተገብረን ኩሉ ተገብረን ብላሎ ገለይሎም ኣነ ምስ መንኻት ብሎ ቢንያም ቫይናክ ሓንቲ ፕሮግራም ገይሩ ሓደ ብሓደ ኣብ ሕርሻ ኣብ ሕክምና ኣብ ትምህርቲ ዳታታት ኣለኒ ኢንፋክት ኣብ መፅሓፍተ የውፅኡ ኣለኹ ሓደ ብሓደ ዳታ እንዳረኣኹ ዝተሰርሐ ናይ ብሓቂ ኣብ ተግባር ዝወዓለ ገሊፀ ሕጂ እቲ ኣዘራርባታት ናይ ሻዕብያ ሰባት ክርድኦም ክኽእል ኣለዎ ኣይተገብረን ክበሃል ከሎ ይትገብረን ማለት ኣይኮነን ከምቲ ክንገብሮ እንደሊ ሚቲ ተገብረን ግን ካብኡ ናብኡ ከምዚ ዝበልካዮ ድኽም ዝበለ ውፅኢት ዘርኢ እዚ ናይ ሃብቲ ባሕሪ ነገር እዩ ከምቲ ዳሕር ሕርሻ ክንምለስ ንኽእልና ኣብቲ ካልእ ክንምለስ ንኽእልና ናይ ሃብቲ ባሕሪ ዝምልከት ኣብ ድሕሪ ናፅነት ሰፊሕ ወፍርታት ተገይሩ ነይሩ
أب ذكرني أبسمرة خلناون حدا عبي ناي مزحال بوتان ناي عساد شيت أول بوتاتا تفعل على خبابيتات ناي أسمرة تجيرو نيرو من الباش سعود نيرو نبلاين خلينا من الباش زي تعاوتها كلميو تزادل من قاح أي تجبرن خون خيلي سازي تقول خستات تخفي تقوله ترك ترايو حدر نيرو ترايو نيرو تفلتو تهون كاب تشيرو أسمرة ناي حاز انتاي ما يتمناي مدايب زلا أبا حنتي عباي كذا سريح منيرهم بزين هاي مجدي إكسبو مخديتهم كومو ناي عسات سريح نيرو أب جزمان داون تسريح نيرو تناي جزمان دا وسأتين يحتاجهم جزء لا نيرهم شرمبس كيدهم جزء هزبناجن أي ولا نيرو سإذا حدا خد قندت أفكرن وين كما جيرهم لنا نمنتاي تجير هذه فلتنا تازبلت منافشة ماكرين لبلانيرنا منافشة إلى تسرحتي مسيلنا مجمع ياجن نقومي إلى تسريحاني رايلومنا أجتي أيتك تا فيلر رابع probable تاعت خونتي بحال مغياري أب متعد بفلها بزجما جم بحري زبي عسى قلبي وخيدي المنطلب بيلو زبالي أوانا بزخبصات جن بزح نجارينا ورن زي من البش أب مسائي تغبر دلون تاي نعو خصين بالي نت من غاحي خلاعي فاكتور نتاي قدها ترانيرو أباز تمسرحو بفلاي ناي تاعت بلو زي فين تيل بلو نايشارت تيل زبال أزي خبريو أبال زي رحوق مبرا بتعمو بزحو مفرنيرو بحرز ناي دولارات قلق عزو مسيمرو سانكشنات ندابز حمس كده قلق تي اندستري داركا سلاح ندابل قص ندابل مويتو سلازي عسى حكيو خمتز دلي تقبرن كن بزح تفتين نيرو I think هذا عابي هبتي نا إيرتراي هم زي بريزيدنت قديم زبولو 8 شح كسام 220 شح تون أب عامت كجفة في كاليو نحنا نقفوز لنا هجي خباب 10 شحيو سلازي 10 شح هم تون عسى قفة على إيرترا هذا تسر حنك بالكله مس 8 شح ولا ديريز بالدلمبر هذا خبت عندي أوتاوي ناي سلب عسى مخانو زنقاعي ولنون سلازي أبي إيرتراسي أساس نقفف على ناينا ندقة ونسدد على ناينا 10 شحتون أو عامة نسدد على نقفف على ناينا تخن دي خفا I think زبز حفالو ندقة يزخيز هم هنا نخبز تفولتو 10 شحتون مالتكو 100 شحونتال مالتي 100 شحونتال كا 10 مليون كيلو مالتي سازي تزبز حفالو سددي زخيد زخوني لقمت حاولي تاركين بالليل أنا عبنت أبزي just نمزرر أبزي أكل إيرتراويان ونسلز كاتلنا زلهم حنت فابريكا ناي تونديا ناي معشق ناي عسادي ونتي ناي في الريفريجريشن زلو سقبنا مبدأ نتي تمسريحو تقميتو بتانيكاتات كوينو بسكاتلاتات كوينو كزاور زغل نكما عينت فابريكا نابنتي أبزي ناي دياسبورا فاند جيركا حنتي نزيا فابريكا زيا نخنتقلا دياسبورا انتاي كساتفو يقول نزبل أبزي تاتيوتي حبرا وسراح زيادة اجي نبريزنت سياس بقربا نحنت فابريكا باسعو تخون كنحطو ويون بزعبو مالسك باين صبيانينا جن هذا أنا كمناتي حساب investment commission قويمو اتي investment commission سنتر قوينو نزنا دياسبورا راي هاندل زقبر مغنياتو let's be frank تزعبي تسقمنا أفريكا لو منتايو foreign direct investment أب أفريكا تسقم قوين له تجنزب هاي كيدنيو قال ملأ سلزبال اتزمت كأخل جزء مزمازي كمزمز داللمبر كما عبل زدالي investment ناب أفريكا كيدنيو سلزي نزل سقم زيانة كم بدين تقينا اتمنجسي ولا public private sector combination غيرنا منجسي 10% ديو 5% ديو كعز نتتريفو زول جابكن اتي private sector كواسعلو تباهيلو حنت فابريكا لك كم زنا يسكات لاس قبروا زلو حنت فابريكا ناي عسامع الشقيت الساقن زيادة نوش تعدي مغنياتو تغمد بزغل فريج زلو لنا نبقى زانا فريج اينا برنان سلازي عساقا هذا كابتكال تيفي دبالاشو مقبيو سلازي نختتك عملون كبيد زخونه مقبس لزخونه كعشاق بزغل منقدي نكساقاقر حساب يزب زلغو نزون
ሓደ ካብቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ስኢልካ ገዛ ንምስራሕ ጥራይ ደይኮነ ወይ ገለ ጥራይ ደይኮነሲ ኣብ ከምዚ ጉዳይ ብእኩብ ንክስራሕ ኣብ ደገ ኣብ ውሽጢ ዓዲ ሓደ ናይ ኢንቨስትመንት ኮሚሽን ቆይሙ ቦርድ ናቱ ሃልይዎ ዋላ እውን ነቲ ገዳ ንምስጋር ክሪፕቶ ድዩ ገለ ተጠቂሙ ምክንያቱ ደገ ዘለና ሰባት ከም ሓደ ግሩፕ ጌርና ክንጥቀመሉ ተጀሚርና we can find solution ክመፅኦ ይኽእል ጥራይ እንታይ እዩ ዲያስፖራ ኣብቲ ቁጠባ ዓብ ተራ ክፃወት ኣለዎ እንድሕር ኢልካ then let's discuss ይዝመት ከመይ ጌርካ ነቲ ዲያስፖራ ኣብ እትእትዎ what do you think ኣብዚኣ ምክንያቱ ሓደ ግዜ ነቲ ዘለና ፀጋታት ሞር ክንሰርሓሉ ንኽእለሉ መንገዲ ክንፈጥር ኣለና I think ጽቡቕ ሓሳብ እዩ ምክንያቱ قلوع بريزيدنت إساس نجرنا لوز نزنا يدق خمساتو خمس سرح أب والكدي بوجله بختمة درجة إنفست خبرو متبع قبري له بزعبنا إنفستمنت سنتر بهلا بيرترلو هذا أوفيس نتي قدامي مرة هذا كمان أو هاد خيد سلزي بحجون كم يخون ده حرب دحريو تي قندي نتسرح خم حلف الناس وصلوا نتوم زواتات يو زبل دلو صح ما يكون معناته زواتات نجزر سن خوادة درا سبك التوابع بزح سعرين مالتيو نابنت بزعبان أي حبت عسى نبلوز نحن خم أبنت ناي فابريكا ناي عسى تبلوز لها كلتا أوبشنال لك تحادي أب دوبا أي فاري تسمينا تخلايك أب سمينا أي فاري سلزم كلتا زواتات كمان نايب حقي أكادتي أما حدا بتزلون نايب حقي ختوابعن زدل بوتان مقبر كسعته خوليهم سازي بقالتاو ملك يعني من الباش تي حدا كنرسع زي برنات قند صيغم كوين دلو أبيرت راح يجي زناي ناي جنزب كسعاز هند بتحجاني حد دولار أخاخي بخابزسي إنفست جبريله بخمين عمل كأني إيرتراسدو مهنياتو تي سانكشنات نتسلدن خيط سدد انقفاطات فتير له سلزي ماني تمالي عبد الرحمن مسلني الزارب نيرو بزح سرح له اب امريكا نزناي سانكشن نمرعل سلزي اسيت قدمت خوندلو ان فاكت على جي سوات يردوميو نمنتايو بزعبا زوبان بزعبا هراو قداتن زاربير مخنياتو زخونه يخون نقبرو بتي اخراوي قداتن بتي زباوي قداتن انت تصوري يخيد ندحرس دولار كتحل زي تدخل كونكا كورونا كتحل زي تدخل كونكا فرانك كتحل زي تدخل كونكا بيناي تامرها انفست تقبر اوف كورس كنت عادو ما بالنسبه له مواص مقدتات له نحنا بزحات سلازخنا بزح انا هاجر سلنخيد بب عقانو بب وسن داغبر كاهتكا دحر اكيبكا تزدلي تكبر كاليو لازم صبح حساباتي دن اي ثينك تا نيكست انتهت مص حسابات حسكا انهل الكا مفتانيا اي دونت ثينك هو عين ديفرنت لهم سبات كيدم نو زبحال نجر زلو اي مسلن بس تعال متن كتحبابروم خوليم بفلا بزن كتقاساس انحزنا يحرشان حتى عسام تتحازي زرزلو ابزنا يحرشان حتى عسام تتحازي اي ثينك زاد اللي متحبار كبروا له كال مثلا بفتانيا يس مسا تي برجز ابير تراكو تحد حاوس شجر كتبلا تخيل زفتنن زي فتنن يو ززارب جن انتاي كارلو مسيلكا قدامي درجه انفستمنت كل غزي نزي بارير زين ختصبريو ادغاني قدامي نتي زلو بزعبه ايرترا تسريص زلو ستيريوتايبس ويكات حساسبا نزي نمغيار قدامي سراحناتكا خميو زخانتايو ايرترا مور ديمونستريشن كتقبر كتكلالو زغا نابيرترا كيدوم استعوت اوف كورس ندقه كتوصو تحبريتا نتوم سبات يصلوم سلازخونه شجر كون خليغن حدا كابتي زياده كنشرحالو نخل نزي زتنكف كونفرنسات كجبر كخلالو انتاي مفتح كنقبر نخل نزي نجر نمسكار دحرينا اكسشينج كجبرلو كخلالو تزربلو كخلالو ام ميديا قصالي اكندي قال منقد نزارب قال سبالو جنابنت بزعبه انفستمنت نزارب كلنا زمر سبالو سلمتاي بزعبه تزارب لهم زبل سبالو
كابي مسيو زندريلكا بمسرته بزعبا انتاي كزرب نيرو بتهاجر ملسك بكازيكل مالتي. These are the kind of conversations إيرترا تدليو. لو مدي كسرة صباح ديك سرة دحر عامد ديك سرة دحر عامش عامد ناي سرح conversations يكبر زلو. أنا نسخان كنزارب كلنا دما بزح سبات اللو هي حسبوا زنبرو كحسبوا زغلو حسيبهم زنبرو مليسوا نفسكم تقصهم كقرب زغلو سلازي توم اب كومنت تصعفوا قالوا تاو بزعبا انفستمنت نسخه ወይ ንስኺ ንዓኻ ብቐጥታ ዝምልከት ኣይኮነን እዚ ጉዳይ ካልኦት ኣለዉ ነዚ ዝሰምዑ ዘለዉ ክገብሩ ዝደልዩ ዘለዉ ዝሓስቡ ዘለዉ ንዓታቶም ዝህብትም ነገር ክኸውን ከም ዝኽእል ርኢና ንሎሚ እንተደይተገበረኻ ድሕሪ 5 ዓመት ክግበር ዝኽእል እዩ ምሳኻ ቀፂልካ ኣብኡ ከለኻ ናይ ህንፃ እውን ተንኪፉ ነይሩ እንታይ ፍሉይ ዝኾነ ሓደ ካብቲ ብዙሕ ሰብ ትፅቢት ዝገብረሉ ኣርእስቲ እንተሎ ሲራክ ንህንፃ ዝምልከት እዩ እንታይ ክትብል ትኽእል ብዛዕባ እዚኣ ጉዳይ ምናልባሽ እታ ሓፈሻዊ እታ ናይ ኢንቨስትመንት ዝበልከ ኣብ በርን እንዲኻ ትቕመጣከ ኣብ ባዝል እየ ዝቕመጣነ ባዝል ኣብ ባዝል በርን ባዝልን ብሓደ ሰሙን ይኸይደ ነይረ ባዝል ተራኺብና ከለና ሓደ ካብቲ ዝዕለልና ዕላል ብዛዕባ ናይ ኢንቨስትመንት ኮንፈረንስ ገለገለ ዝብል ነይሩ ብዙሕ ይሰራሕና ኣለና ኣይ ቲንክ ሕጂ ከም ሓሳብ መጠን ክቐርብ ይኽእል እዩ ማለት መራኸቢ ቻነላት ኣለና እንታይ መስለኩም ከምዚ ዓይነት ኮንፈረንስ ተገብረ ዝበሃል ፅቡቕ መስለኒ ቅድሚ ሕጂ ዝዓበየ ኣብ ኤርትራ ተገብረ ኮንፈረንስ ናይ ኢንቨስትመንት ብ1995 ነይሩ ሃዋቢ ሚልና ዝፅዋዕናዮ very successful ነይሩ unfortunately ድሕሪ ክልተ ሰውየኩም ሲራክ ሃዋቢም እንታይ ማለት እዩ ሃገራዊ ዋዕላ ቢዝነስን ምርኢትን ሃገራዊ ዋዕላ ቢዝነስ ምርኢትን it was ክንደይ ሰብ ተሳትፎም ቁሩብ እስከ ንገረና ብዙሓት ሰባት ዘይፈልጥዎ ስለ ዘሎ እስከ ብዛዕባ ቁሩብ ንገረና ከመይ ነይሩ ብኸመይ ኦርጋናይዝ ኮይኑ ንስኻ ካብቶም ኦርጋናይዚንግ ኮሚቴኻ ነርካ እንታይ ተዘሪባ ኣብኡ እንታይ ውፅኢት ከምፅኡ እቲ ኮንፈረንስ እቲ ሕጂ ኣብ 1994 ነጥቢ መቃያዩራ ኣብ ኤርትራ ነይራ ምክንያቱ እቲ ናይ ኢንቨስትመንት ኮድ ሽዑ ወፂኡ ማክሮ ፖሊሲ ሽዑ ወፂኡ ዝተፈላለየ ዶኩመንታት ሽዑ ወፂኡ 1995 ሓሳባት ንሕና ኢና ብሕታዊ ክፋል እዩ ቀሪቡ ሽም ሰብ ከይጠቐስኩ ንሚኒስትሪ ንግዲ ንምንታይ ዋዕላ ዘይግበር ምክንያቱ እዚ ዝኣምሰለ ማክሮ ፖሊሲ እዚ ዝኣምሰለ ናይ ኢንቨስትመንት ኮድ ወፂኡ እናሃለወ ንሕና ጥራይ ኣይኮነሲ ሰራሕተኛታት መንግስቲ ከማል ኣይፈልጥዎን እዮም ስለዚ ንምንታይ ህዝቢ ከም ዝፈልጦ ሰራሕተኛታት ከም መንግስቲ ከም ዝፈልጥዎ ዘይግበር ዝብል ሓሳብ ቀሪቡ ሚኒስትሪ ንግዲ ፅቡቅ ተሰማሚዑ ሽዑ ሓደ 50 ገለን ዝኣባላቱ ኣዋሃዲ ኮሚቴ ቀሪቡ ክልተ ክፋላት እዩ ነይርዎ ናይ ዋዕላን ናይ ምርኢትን ሕጂ እንታይ እዩ ተገይሩ ኤርትራ ካበይ ናበይ ኣትብል ነይራ እሳ ከማን ሕጂ እንታይ እዩ ተገይሩ ኣብቲ ዋዕላ ኣብ ኤርትራ ዝነበረ ፍርያት ካብ መግዛእቲ ጣልያን ክሳብ ሽዑ ዝነበረ 95 ኢንዳስትሪ ናይ ኤርትራ ከመይ ይመስል እንታይ ኢንዳስትሪታት ነይሩ ኣበይ በፂሑ ዝብል ብህሉ ዘሎ ትካላት ከም ዘርኢ ተገይሩ ናይ ሕርሻ ናይ ሃብቲ ዓሳ ናይ ኣገልግሎት ናይ ባንኪን ናይ መጓዓዝያ ባቡር ከይተረፈ ኣብ ኤክስፖ ኣትያ ባቡር ትንቀሳቀስ ነይራ ንምርኢት ተባሂላ ከምዚ ዓይነት ምድላዋት ተገይሩ ዳሓር ምስኡ ማዕረ ከዓኒ እዚ ናይ ኮንፈረንስ ተገይሩ እቲ ምርኢት ክፍለ ማርያም ዘርኦም እዩ ዘመሓድሮ ነይሩ እቲ ናይ ኮንፈረንስ ኣነ ዘመሓድሮ ነይረ ልዕሊ 100 ዝኸውን ወረቓቕቲ ካብ ሙሉእ ዓለም እንኮላይ ካብ ኤርትራ መፂኡ ልዕሊ 100 ዝኾኑ ወረቓቕቲ ኮንፈረንስ ቀሪቡ ብምሉእ እዚ ኣብ እንታይ ዝተማእኸለ እዩ ነይሩ ኣብቲ ማክሮፖሊስ ናይ ኤርትራ ማክሮፖሊስ ናይ ኤርትራ እንታይ እዩ ዝብል ኣብ ሕርሻ ኣብ ኣገልግሎት ኣብ ኢንዳስትሪ ኣብ ሃብቲ ባሕሪ ኣብ ዝተፈላለዩ ሜዳታት እንታይ ዝብል ጠቂሱ ንዕኡ ዝኸውን ወረቓቕቲ ክኢላታት ኣቕሪቦም ድሓር ብክፉት መልክዕ ዲስካሽን ተገይሩሉ ብድሕሪኡ ሪኮሜንዴሽንስ ወፂኡ ናብ ምትግባር ገፁ እኸይድ ነይሩ አንፎርቹኔትሊ ኣብ ከምኡ ከይበፃሕና እዚ ናይ ወያነ ኩናት ተጀሚሩ ብድሕሪኡ ዳርጋ ብዙሕ ጠጠው ኢሉ ሕጂ ከምኡ ዓይነት ኢንፋክት ሕጂ ማሃ ካብኡ ንላዕሊ ክግበር ካብ ብዙሓት ክኢላታት ኣብ ኤርትራ ኣለዉ ዝኸይደ ከለኹ ብቐዳማይ
ናይ ጀነራል ዝነበረ ዋዕላ ኣውዝ ራኹም መንእሰያት ካልእ ነገር እዮም ስለዚ ሕጂ ሃውን ላዕሊ ዝዓበየ ክግበር ካሊ ስለዚ ከም ሓሳብ መጠን በዝደገውን ክቐርብ ክእል ይምበልኩም ያ ናይ ክግበርሲ ይኽእል ዘይካል ነገር እኮ የለን ግን ወላ እዚ ፌስቲቫላት ክንጥቀመሉ ኣብ ማይ ከመይ ምኾነ ትብል ማለት ሓደ ካብቲ ኣጀንዳ ናይ ፌስቲቫላት ክኸውን ምተገበዶ ምክንያቱ ሓደ ሰብ ካብ ንኤርትራ ኸይዱ ቅድሚ ክዘራረብ ምፍታኑ እቲ ሰንተር ኦፍ ኢንቨስትመንት ዝበልካዮ ኣብ ኤርትራ ዘሎ ምዝ ናይ ኤምባሲታት ዘሎ ብምትሃሃዝ ሓደ ናይ ኢንፎ ስታንድ ኣብ ፌስቲቫላት ሓደ ዴስክ ሒዙ ብዛዕባ ናብ ኤርትራ ብሮሸርስ ኣዳልዩ ናብ ኢንቨስትመንት ንዝዛረብ ወላ ሎሚ እንተደይ ገበርካዮ ድሕሪ 5 ዓመት ግበሮ ድሕሪ 3 ዓመት ግበሮ ብዘይ ገድስ ናይ ምብጋስ መንፈስ ሃገርሲ ብዘይ ኢንቨስትመንት ወላ ሓንታ ይትኸውን እያ you know that's how economy works economy ማለት no investment GDP ኮ ኣብቲ GDP calculation investment is the ሓደ ካብቶም ኣገደስቲ ፒላርስ እዩ መንግስቲ ኣሎ ናይ መንግስቲ ኮንትሪቢዩሽንስ ኣሎ ኢንቨስትመንት ካሎ ስለዚ እቲ ኢንቨስትመንት እንድሕር ዘየለ ቁጠባ ክዓቢ ይክእልኒ መንግስቲ ክገብሮ ዝኽእል ድሩትነት ጥራይ ዘሎ እቲ ገለገለ ዝሕዝን ክፋሉ ድማ ናይ መንግስቲ ኮንትሪቢዩሽን ኣብ GDP ኣይዕቀኒ እዩ ስለዚ ቁጠባ ናትካ ሓደ ካብቲ ንክዓቢ ወይ እውን ኣብቲ GDP ናትካ ካልኩሌሽንስ ፅልዋ ክገብረልካ ዝኽእል ኢንቨስትመንት እዩ ነዚ ኢንቨስትመንት ንምግባር ድማ ወላ እውን ሕጂ ገዳ እንተሎ ወላ እውን ዘይከኣል እንተሎ ከመይ ጌርና ነቲ ደገ ዘሎ ሰብ ኣብቲ ቁጠባ ኢንኮርፖሬት ክንገብሮ ንኽእል ኣነ ሕጂ ዝያዳ ዝፈትዋ ገለገለ ሰባት እውን ናቶም ሓሳባት ክብ ይኽእሉ እዮም ኣብዚ ካብ ኣሜሪካ ካብ ኤውሮፓ ካብ ሃገራት ዓረብ ከምኡውን ገለ ሓፊሉ ንኤርትራ ከይዱ ሕርሻ ዝገብር ፋብሪካ ዝገብር የለን ይብል ኣለኹን ግን ድሩት እዩ ምክንያቱ ዝበዝሕ ህዝቢ ኣብ ደገ ዘሎ ሰራሕተኛ እዩ ሰራሕተኛ ማለት ሞያ እዩ ዘለዎ ደሞዝተኛ እዩ ስድራ ኣለዎ እንታይ ማለት እዩ እሱር እዩ እንታይ ግን ኣለዎ መብዛሕትኡ ካፒታል ኣለዎ ገንዘብ ኣለዎ ስለዚ እዛ ገንዘብ እዚኣ ሓደ ገዛ ሰሪሑ ክጥቀመላ ዝኽእል መጻኢ እዩ ከውሕሰላ ዝኽእል ካልእ ድማ እተን ኣብ ኤርትራ ዘለዋ ካምፓኒታት ናይ ብርኪ ትካላት ዝበሃላ ንኣብነት እቲ ናይስ ዝበሃል ናይ ኤርትራ ናይ ኢንሹራንስ ካምፓኒ ክኸውን ይኽእል እቲ ናይ ኤምናኮ ዝበሃል ናይ ዕደና ካምፓኒ ክኸውን ይኽእል እቲ ናይ መግብን ጥሪትን ዝበሃል ዘሎ ነዚ ናይ ትሕቲ ዲጋታት ዘሎ ዝሰርሕ ዘሎ ትካል ንሱ ክኸውን ይኽእል ካልኦት እውን ኣለዉ ብዙሓት ኣብ ሃብቲ ዓሳ ዘሎ ትካል ክኸውን ይኽእል እዞም ትካላት እዚኣቶም ፓብሊክ ኮይኖም ግን ምስ ፕራይቬት ሴክተር ኢንቨስተር ከም ኮይኑ ሓደ እቲ ፕራይቬት ሴክተር ዘሎ ገለ ክፋል ኢንቨስተር ኮይኑ ንኽኣቱ ክስራሓሉ እንተዝኽእል ምክንያቱ ኣክንዲ ኣብ ሴቪንግ ኣካውንት ጥራይ ጌርካያ ገንዘብካ ቁርብትለይ ወለድ ክገብረልካ ዝኽእል which is good ወለድ እውን ፅቡቕ እዩ ኣብ ኢንቨስትመንት ዓለማት ኢኻ ካብቲ መክሰብቲ ትካል ክገብሮ ዝኽእል ሓደ ንህዝብኻ ኢኻ ተበርክት ዘለኻ ምክንያቱ ፋብሪካ ንክሃንፁ መንግስቲ ኤርትራ ፋብሪካ ንክሃንፅ ጠፊእዎ ኣይኮነን ግን ካፒታል ክሓፅሮ ይኽእል እዩ ከም ማንም መንግስቲ ኣብ ዓለም ዘሎ ስለዚ ነዚ ዘሎ ፖቴንሻል ንምምዝማዝ ሓሳባት ኣብ ፌስቲቫላት ነቲ ኣብ ደገ ዘሎ ሰብ a little bit ካብ ተራ ቻሪቲ ጥራይ ናብ ኢንቨስትመንት ምክንያቱ ወፈያ እንድሕር ኢልካ ሰብ 100 ዝባካ ኢንቨስትመንት ተልካ ግን 10,000 ክባካ ይኽእል there's a difference ኣው ንወፈያ ድሩት ገንዘብ እዩ ዝህብ ሰብ ወፈያ ስለ ዝኾነ ኢንቨስት ክትብሎ ከለካ ግን ረብሓ እውን ስለ ዘለዎ ኣብ ኤርትራ ድማ ምስቲ ብልሽውና ዘየለ ቁርጡ ኣካይዳ ዘሎ እቲ ገንዘብ ክኸይድ ከሎ ዓበይቲ ነገራት ክገብር ምኻለ and these are the kind of conversations ኣነ ኣብዚ ቻነለይ ካብ ኤርትራ ሓሳባት ተበጊሱ ኣብ ዲያስፖራ ክመፅእ ከሎ ዝያዳ ክንደፍኣሉ ንኽእል ድልውነትና ድልውነት ዝሃበና ህላውነት ድልውነትና እንዲሁ ማእከል ስሕበትናትና እዮ ክብልና እንዲሁ እዮ ኩልንትና ወትሩ ኣተጠንቀቕ ወትሩ ኣተዳሎ ዓጋም ተጎስጊስካስ ማስዲቃሳሎ ወትሩ ድልዋት ሓደ መስርዕ ኮይና ሰጊርናዮ እምበር ኩብራ ፀገማትና ወትሩ ለናብ ከስካስ ክብርታትና ምንጋስ
لومن لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين أبسناتنا بطري أبسناتنا منبار دهر حساب نسار بخارينا التكبار تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين وترو لنا كسكاس كبرتاتنا منغاس نقرنا زدلي بدي لو تتنا زيادة دالويو هلواتنا زيادة دالويو تمالين لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن صباح وانت الخوني زدالة زي جنبه يبنى زيزاني تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن تمالين روادينا عقبرن قالين تمالين لومن لومن تمالين روادينا عقبرن قالين